نظر نہیں آندے۔ سارے افسران بالا۔ اچھا۔ میں جے تک روڈ کلیئر کروا کے، سوہݨا ہلوا کے۔ میں نے جتنا کہ پبلک آفیسر کھڑن دا سر، ترے چار آفیسر کھڑن دا۔ سر، ڳالھ سݨو نا۔ ہاں، رشوت گھندن، ایویں توں بغیر کنے نہیں کم کرݨے۔ الرحمن الرحیم، السلام علیکم۔ ڈیجیٹل میگزین کے ساتھ میں ہوں عدنان انجم۔ میں اس وقت موجود ہوں ڈیرہ غازی خان مین چوک ڈاٹ پہ۔ تو یہ مین شاہراہ ہے جو مین چوک ہے، اور تین چار ٹریفک پولیس اہلکار موجود ہیں یہاں پہ۔ اس کے باوجود یہ ایک ایکسیڈنٹ ہوتا ہے ٹرک اور موٹر سائیکل کا، جس میں موٹر سائیکل نیچے آ گیا اور ابھی اس کو نکالا گیا ہے۔ تو آئیے لوگوں سے بات کرتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، تساں ہاوے جلے ایکسیڈنٹ تھئے؟ کیویں تھئے؟ بھائی، او ݙٹھے جوان تلے آ ڳیا تھا۔ کیویں تلے آ ڳیا؟ ایݙوں آندا پیا، ایݙوں آندا پیا کہ ݙوہیں بریک نہیں ماری؟ ایݙوں پیا نا۔ میں عینی شاہد ہاں، میں بالکل نال ہمی۔ اچھا۔ ٹرک بڑی سپیڈ نال آندا پیا، میکوں پمپ کولوں کراس کیتے سی سر۔ ٹھیک ہے۔ ایں موڑ کنے سپیڈ نال آندا پیا؟ جی جی، بالکل سپیڈ کولوں آندا پیا۔ میکوں پمپ کولوں میکوں کراس کیتے، ایندے اڳوں ہک ٻیا ٹرک آئی تے پچھوں اے آوے سر۔ اچھا۔ ٹھیک ہے نا، ٻال ایݙوں نکلن، ایݙوں۔ اے ہسپتال کول، سٹور کولوں آئے، پتہ نہیں کیݙوں آئے۔ اے چھوہر موٹر سائیکل تے آن۔ اچھا۔ جی جی۔ اے بس اے ݙٹھا کائے نہیں۔ قصور کیندا ہے؟ چلے جاندے۔ سارے اندھا دھند چلے جاندے، بریک ہی کائے نہیں، کوئی بندہ آندا پیا، کوئی کھڑدا پیا۔ ٹرک اندھا دھند چلے جاندے بھی مین چوک۔ اے چھوٹا چھوہر آ۔ او ٹرک والا او ہے۔ نہیں، نہیں۔ السلام علیکم۔ بھیا، مین چوک تے ٹرک اور موٹر سائیکل دا مصادم تھیندا پیا، اے تاں کیا پولیس کائنا آئی، کیا وجہ؟ سارے ملازم۔ کیا وجہ، کیوں اتھاں؟ رانگ سائیڈ توں آندا پیا ہئی موٹر سائیکل والا۔ اچھا۔ وائلیشن کر ڳئے ٹرک دے نال۔ وائلیشن کر ڳئے؟ جی ہاں، جی۔ کیا پولیس والے کوں نظر نہیں آندے؟ سارے افسران بالا۔ اچھا۔ میں جے تک روڈ کلیئر کروا کے، سوہݨا ہلوا کے۔ سر، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت ہے؟ سر، اے مین چوک دے اتے پولیس والے وی تعینات ہیں، بے ہنگم ٹریفک دی کیا وجہ ہے؟ بھائی میرے، پہلی بات تو یہ ہے، یہاں پہ جو ہے نا، یہ جو لڑکا آیا ہے نا بائیک پہ، اچھا۔ یہ رانگ سائیڈ سے آیا ہے جلد بازی سے، اس نے جو ہے نا آ کے بھائی یہ تھوڑا سا ادھر آ جائیں، یہ ٹریفک۔ ابھی بھائی میرے، معذرت، ابھی جو ہے نا ٹرک والے دے یا موٹر سائیکل والے دے خلاف؟ اے ہݨ اوہے تعین کریسن بھئی کہیں دی کتنا غلطی ہے، ݙوہائیں دے بیان گھنسن، بیان گھن کے جیندی غلطی ہوسی اوندے خلاف کارروائی تھیسی۔ اچھا سر، لوک کیویں آہدے پئن کہ پولیس والے ایں جاہ تے نہیں کھڑدے، جݙݨ وی اتھاں تعینات ہوندن، کرسی سٹ ٻہہ ویندے۔ کرسی سٹݨ والی ڳالھ جیڑھی ہے، انتہائی غلط ہے۔ اچھا۔ تے اوں جاہ دے اتے جیڑھا ٹریفک جام تھیندی ہے، ٹھیک ہے۔ اے رکشے والے تھی ڳئے، ویگنے والے تھی ڳئے، اساں ہنیں کوں ریموو کرویندے ودے ہاسے۔ اچھا۔ پچھوں اے جوں ہی ایکسیڈنٹ تھیا اچانک، اساں آ کے اتھاں آ کے ٹریفک کوں رواں دواں شروع کر ݙتے۔ کیا سمجھدے، لوکیں دا قصور ہوندے یا ٹرک والیاں دا، وݙی گاڑیاں دا؟ سر، موٹر سائیکل والا تے بالکل بے لگام گھوڑا ہے نا، رانگ سائیڈ ونڄݨ واسطے تے انہاں واسطے کوئی مسئلہ ہی کائنی نا۔ ٹھیک۔ جے تساں 2 منٹ میرے کٹھے کھڑ تھیو، ایہو ویڈیو جیویں پروگرام کریندے پئے ہو، جی، جی۔ تھوڑا جیہا کر گھنو، ݙیکھو کیڑھے لوگ کتنا تعاون تساں سارے کٹھے چالان کٹیسو انہاں دے؟ سر، بالکل کرے۔ کیا چالان ہے رانگ وے دا؟ رانگ وے دا وݙی گاڑی دا جیڑھا ہے او 1000 روپیہ ہے، چھوٹی گاڑی دا جیڑھا ہے او 200 روپیہ ہے، موٹر سائیکل بائیک۔ کھڑن دا سر، ترے چار آفیسر کھڑن دا۔ سر، ڳالھ تاں سݨو نا، 2 منٹ بھائی جان۔ تساں وی پولیس آفیسر ہیوے؟ بھائی جان، میں 1 منٹ ݙیو، 1 منٹ۔ پچھلے ہک سال کنے اے روز چار صوبیں کوں ملیندے، ٹھیک ہے نا؟ اوندے باوجود اے نہیں بڑھدا پئے، ہر ݙوجھے ݙینہوار ایکسیڈنٹ تھیندے پئن۔ کیا وجہ؟ چار پولیس والے اتھاں تعینات ہن۔ سر، ادھر آؤ، جی، جی۔ ڳالھ اے جو موٹر سائیکل والے تیز آندے نا، اشارہ تاں ہے کائنا۔ موٹر سائیکل والے سپیڈ نال۔ اچھا، لوک آہدن بھئی موٹر سائیکل والے دا کوئی قصور نہیں، ٹرک تیز آندا پیا ایں چوک وچوں۔ لوکیں دے آکھݨ دی ڳالھ نہیں سر، اساں تاں تیرے سامݨے نکلے پئے۔ موونگ ݙیکھو نا لوکیں دی، او بریک نہیں لیندے موٹر سائیکل والے۔ نہیں سر، میں ݙٹھے چار پولیس والے کھڑے ہوندن، او اتھاں ہی اوں جاہ تے کھڑے ہوندن۔ اتھاں ہی کھڑے ہوندن، اوں چوک تے کھڑے ہوندن، اوں چوک تے کھڑے ہوندن۔ ایں جاہ تے کیوں نہیں کھڑدے؟ رواں دواں کیوں نہیں کریندے ٹریفک کوں؟ کریندے سر، اتھاں ہی تے کھڑے ہیں۔ ایس I صاحب تیرے سامݨے اتھاں ہی کھڑے ہیں، جیلے ایکسیڈنٹ تھئے۔ تساں بعد وچ آئے، تساں نہیں ݙٹھا۔ سر، تھاݨیدار صاحب اتھاں ہی کھڑے ہیں۔ جنہیں عینی شاہدی۔ اچھا، 1 منٹ ڳالھ سݨو بھائی جان۔ جھوٹ ٻولیندا پئے۔ جھوٹ بول رہے ہیں۔ کیندا قصور ہے؟ اے ٹریفک والے دا قصور ہے۔ اے آندن، کݙی آندن، ہفتے چ ہک دفعہ آندن، بھلا جیلے رش ݙیندن، جیلے ایکسیڈنٹ تھی ونڄے، پچھے بھڄ جاندن۔ ایکسیڈنٹ دے اتے آ ویندے۔ جی ہاں، پچھے اڳے پچھے نہیں آندے۔ اساں حقیقت ڳالھ کرݨ، جے تک رشوت لیندن، سارا کجھ کریندن۔ رشوت گھدے نے؟ ہاں، رشوت گھندن، ایویں توں بغیر کنے نہیں کم کریندے۔ تساں کیا کریندو؟ میں مزدوری کرینا۔ اساں اکثر مستریاں دے کٹھے، مزدوراں دے کٹھے مزدوری کرینا میں۔ اے حقیقت ہے، رشوت گھندے۔ میں جھوٹ نہیں بول رہا، اللہ کو جان دینی ہے۔ مجھے یہ مار نہیں دیں گے، میں دیکھتا ہوں، لیکن میں غریب ضرور ہوں، لیکن میرے پاس موبائل نہیں ہے جو میں واٹس ایپ کروں ان کے پاس۔ صحیح، صحیح، صحیح۔ ادھر ہی کھڑے رہتے ہیں؟ ادھر ہی کھڑے رہتے ہیں، لیکن جس نے پیسے دیکھے ہیں، جس کے کاغذات پورے ہیں یا نہیں ہیں، یہ جھوٹ بولتے ہیں، ان سے پیسے لے کے دو نمبر کاپی رکھی ہوئی ہے انہوں نے اپنے پاس، اصل کاپی نہیں دکھلاتے۔ میں اس وقت موجود ہوں ڈاٹ پل کے، جو چاروں صوبوں کو آپس میں ملاتی ہے، اور یہ میرے دائیں جانب سنگم ٹاور ہے، جو تقریباً 1.5 سال سے یہ کنسٹرکشن میں ہے۔ حالت زار یہ ہے کہ کوئی سگنل، کوئی ٹریفک اشارہ، کوئی چیز نہیں ہے۔ روڈ، لوگ جس طرح آنا چاہیں آتے ہیں۔ ابھی ابھی میرے سامنے عینی شاہدین موجود تھے، جس کے ٹرک اور موٹر سائیکل، ٹرک والا بھاگ گیا میرے خیال میں۔ لوگوں کا کہنا یہی ہے کہ ٹریفک پولیس اہلکار یہاں پہ موجود نہیں ہوتے، اگر ہوتے ہیں تو وہ ایک جگہ پہ بینچ ڈال کے بیٹھے رہتے ہیں۔